اے جا توں گھر ہوسی، گھر ہوسی، کوئی پتہ نہیں۔ تنویر انجم دا گھر ہے۔ السلام علیکم، امید کرینا سارے ٹھیک ہوسو، اللہ دے کرم تے اللہ دے فضل نال۔ یار، ساݙا شاہ روکڑی والا جیڑھا ولاگ ہے، ٻہوں وائرل تھیا تے او ٻہوں چنڳے ویوز آئے اس تے۔ اڄ اسے دی خوشی تھی، انشاءاللہ اڄ ویندے پیاں۔ میانوالی دا مشہور سنگر ہک ٻیا ہے، اوں نال ملنے آں تے انہاں نال ملاقات کرینے آں۔ اوندا تہانوں گھر ݙکھینے آں، او کتھے رہندا، تے او انشاءاللہ ساری ملاقات نال کرینے آں۔ اوندا اڳوں تہانوں ݙسینے آں او کیڑھا سنگر ہے۔ اتھوں نکلدے آں، ہݨ فی الحال اساں وہاں تے موجود ہاں۔ اے بھائی کول، بھائی کمران کول۔ اڳوں یار تہانوں آن کے ݙسینا کیڑھا سنگر ہے، اوندا انشاءاللہ ٹوٹل اڄ ولاگ آسی۔ تے اساں جو نکلدے ہاں، ٹھیک ہے؟ ٹھیک ہے جی، نکلدے ہاں۔ یار، اساں ویندے پیاں، تہانوں ہک خوشخبری ݙساں، ٹھیک ہے؟ اڄ ویندے پیاں اساں تنویر انجم نوں ملݨ، پاکستان دا سپر سٹار سنگر، جیڑھا اڄ کل ٻہوں مشہور تھی ہویا۔ ٻہوں اڄ کل اتے چنڳے گانے ریلیز پیا کریندا۔ اڄ اتے اساں ویندے پیاں گھر، او ملاقات وی نال کرینے آں تے انشاءاللہ تاں سارا ماحول ݙیکھسوں، تاں گھر ہی ݙیکھسوں۔ تے اڄ یار گرمی ٻہوں زیادہ، ٹائم اندازہ تھیندا پیا 9 دا۔ اندازہ 9 the time تھیندا پیا تے فی الحال اتھوں نکلدے ہاں۔ گرمی ہے یار ٻہوں زیادہ۔ تے اس شہر وچ آݨ پہنچا ہے۔ شہر دا ناں کیا ہے؟ شادیاں۔ شادیاں۔ شادیاں گاؤں میں ہک، اتھے آݨ پہنچے ہاں۔ وہاں بچݨا تے اندازہ 5 کلومیٹر دور ہے۔ اڳاں میں انشاءاللہ اوندا گھر دا تہانوں وزٹ کرینے۔ ونڄاں۔ بھائی، شادیاں تے پہنچ چکے ہاں، شادیاں گاؤں ہک۔ اتھوں پوینا پٹرول تے وت اڳاں دا سفر رواں دواں کرساں انشاءاللہ۔ تو بند کرو تے کتنا دفعہ؟ ہاں مسات، کتنا دفعہ ویسے ہو؟ 100 دا؟ یار، اس میرے مسات اڄ کوئی ہک دوست نوں ملݨا ہئی تے اس نوں کال کری نا، فی الحال شادیاں دے اݙے تے کھلوتے ہیں، پٹرول پوائے تے ہݨ کھلوتے ہیں ٻاہر۔ تے دوست در کال کری نا تے بس او آندا تے دوست نال ملاقات ہی کری نا، حال احوال ادا چاہنا۔ تے بس اڳاں دا سفر رواں دواں کرساں انشاءاللہ۔ اس بھائی کول ٻیٹھ رہے ہاں، امداد ادھا گھنٹہ گپ شپ ماری سے، بھائی کول چاہ وغیرہ پیتی سے۔ یار، اساں دوست کول نکل آیا تے ٹھیک ہے، تے ہݨ ودیاں شادیاں تے اپݨے ودیاں، تے ہݨ اڳوں تنویر بھائی دا گھر پلیندیاں۔ تے دعا کرو یار، سانوں لک ہو ڳیا۔ تنویر انجم دا گھر پلیندیاں تے سارا۔ یار، اساں بھائی تنویر دے گھر، اودے گاؤں وچ پہنچ چکے ہاں۔ تے اودا اڳوں انشاءاللہ اودا ہݨ گھر ڳولینا۔ اودے اساں گاؤں وچ پہنچ چکے ہاں، اودا ہݨ گھر ڳولݨ پوسی سانوں۔ سامݨے تے ایہا تاں گھر ہوسی، گھر ہوسی۔ کوئی پتہ نہیں۔ تنویر انجم دے گھر ہے۔ اے بھائی تنویر انجم دا گھر ہے، تے اساں پہنچ چکے ہیں، ملدا کہ نہیں ملدا۔ چل۔ اے بھائی تنویر انجم دا گھر ہے۔ تنویر انجم دے گھر ہے۔ اے بھائی تنویر انجم دا گھر ہے، تے اساں پہنچ چکے ہیں، ملدا کہ نہیں ملدا۔ چل۔ اے بھائی ویور یار، اساں تنویر بھائی دے گھر ڳیاں۔ ادا ہک اتھے نوکر آئی، میرے خیال نوکر آئی۔ او آہدا یار، اس آکھیا، نکلن پروگرام تے ڳئے ہوئے۔ تے امداد اس آکھیا دیگر آوائے، ٹھیک ہے۔ دیگر شام دے ٹائم وقت چکر اساں، ہݨ گرمی بہت زیادہ۔ تے ہݨ اساں امداد اتھوں دے گھر توں ٻاہر آئے کھڑے تاں، سڑک تے آئے کھڑے تاں، روڈ تے۔ تے بعد دیگر انشاءاللہ چکر لساں، تے بعد پھر انہاں نال ملاقات کرساں۔ ناراض نہیں تھیوݨا یار، اساں آپ گرمی تے آئے۔ اساں امداد 10 کلومیٹر سفر کر کے آئے ہاں۔ امید ہے کہ ساری ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳے تو سارے چینل سبسکرائب کرو تے ولا ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو نال۔